السلام عليكم أصدقائي، ومرحبا بكم معي مجددا على قناتكم فرونسي مبطاي لتعلم اللغة الفرنسية. وفيديو جديد سنرى من خلاله بعض العبارات الأكثر استعمالا في الحياة اليومية، عبارات شائعة في الفرنسية يمكنكم أن تستعملوها في حياتكم اليومية. إذن سأعطي الجملة كالعادة باللغة العربية ثم مقابلها بالفرنسية، ولكن قبل حاولوا أنتم أن تجدوا مقابلها بالفرنسية قبل أن أعطيه أنا. Voilà, si vous êtes prêts, on va commencer avec la première phrase en arabe. Voilà. نلتقي فيما بعد. كيف يمكننا أن نعبر عن هذا باللغة الفرنسية؟ نلتقي فيما بعد، وهذا التعبير هو جد دارج. كيف يمكننا أن نقول هذا بالفرنسية؟ نعم، نقول on se voit plus tard. On se voit plus tard. On se voit plus tard. نلتقي فيما بعد. نلتقي فيما بعد. On se voit plus tard. نعم، تعبير آخر. لا أريد أن أعرف أي شيء. أحيانا نقول هذا التعبير عندما نكون في حالة غضب. لا أريد أن أعرف أي شيء. كيف يمكننا أن نقول هذا باللغة الفرنسية؟ نقول Je veux savoir rien. Je veux savoir rien. لا أريد أن أعرف أي شيء. Je veux savoir rien. نعم، نمر إلى التعبير الموالي. أنا مشتاق للذهاب لرؤية أطفالي. أنا مشتاق، أو أنا أتطلع. أنا مشتاق للذهاب لرؤية أطفالي. نعم، حاولوا أن تفكروا قليلا. نعم، نقول J'ai hâte d'aller voir mes enfants. J'ai hâte d'aller voir mes enfants. أنا مشتاق للذهاب لرؤية أطفالي. J'ai hâte. أنا مشتاق، أو أنا أتطلع. D'aller voir mes enfants. للذهاب لرؤية أطفالي. J'ai hâte d'aller voir mes enfants. أنا مشتاق للذهاب لرؤية أطفالي. نعم، نمر إلى تعبير آخر. هذا جد رائع. هذا جد رائع. كيف يمكننا أن نقول هذا التعبير باللغة الفرنسية؟ نعم، سي vachement cool. سي vachement cool. نعم، نقول هذا التعبير عندما نسمع شيء جيد، خبر أو شيء ما جيد، أو عندما نرى أيضا شيء جميل نقول سي vachement cool. سي vachement cool. نعم، تعبير آخر. هل رأيت في أي حال وضعتني؟ هل رأيت في أي حال وضعتني؟ نقول هذا التعبير عندما يكون نقول هذا التعبير لشخص قام بإحراجنا أو تسبب لنا بضرر ما. نقول له هل رأيت في أي حال وضعتني؟ نعم، كيف نعبر عن هذا؟ Tu vois dans quel état tu m'as mis. Tu vois dans quel état tu m'as mis. Tu vois dans quel état tu m'as mis. هل رأيت في أي حال وضعتني. Tu vois dans quel état tu m'as mis. نعم، la phrase suivante. هذا غير متاح للجميع. هذا غير متاح للجميع. نعم، فكروا قليلا. هذا غير متاح للجميع. Ça c'est pas donné à tout le monde. Ça c'est pas donné à tout le monde. Voilà, je répète. Ça c'est pas donné à tout le monde. هذا غير متاح للجميع. Ça c'est pas donné à tout le monde. نعم، la phrase suivante. صراحة ما تقوله هو هراء. صراحة ما تقوله هو هراء، أي بمعنى ما تقوله ليس له أي معنى. نعم، نقول بالفرنسية Franchement, c'est de n'importe quoi ce que tu dis. Franchement, c'est de n'importe quoi ce que tu dis. صراحة ما تقوله هو هراء، بدون معنى. Franchement, c'est de n'importe quoi ce que tu dis. Franchement, c'est de n'importe quoi ce que tu dis. صراحة ما تقوله هو هراء. نعم، نمر إلى تعبير آخر. ليس لدي غير هذا لأفعله. ليس لدي غير هذا لأفعله. كيف يمكننا أن نعبر عن هذا باللغة الفرنسية؟
نعم نقول je n'ai pas que ça à faire, je n'ai pas que ça à faire, je n'ai pas que ça à faire, je n'ai pas que ça à faire. ليس لدي غير هذا لأفعله. Je n'ai pas que ça à faire. نعم نمر إلى الجملة الموالية. أظن أنك غير مدرك أنك ارتكبت خطأ كبير. نعم حاولوا أن تفكروا قليلا كيف يمكننا أن نعبر عن هذا باللغة الفرنسية. نعم نقول Je pense que tu te rends pas compte que tu as commis une grosse erreur. Je pense que tu te rends pas compte que tu as commis une grosse erreur. أظن أنك غير مدرك أنك ارتكبت خطأ كبير. Je pense que tu te rends pas compte que tu as commis une grosse erreur. أظن أنك غير مدرك أنك ارتكبت خطأ كبير. نعم. La phrase suivante. عادة نحن نتفاهم جيدا، لكن هذه المرة لا أعرف ماذا حدث. نعم حاولوا التفكير قليلا كيف يمكننا أن نعبر عن هذا باللغة الفرنسية. نعم نقول D'habitude on s'entend bien. D'habitude on s'entend bien, mais cette fois je sais pas ce qui s'est passé. D'habitude on s'entend bien, mais cette fois je sais pas ce qui s'est passé. عادة نحن نتفاهم جيدا. D'habitude on s'entend bien, mais ولكن cette fois je sais pas ce qui s'est passé. هذه المرة لا أعرف ماذا حدث. D'habitude on s'entend bien, mais cette fois je sais pas ce qui s'est passé. عادة نحن نتفاهم جيدا، لكن هذه المرة لا أعرف ماذا حدث. Voilà, on passe à une autre expression. هذا لا يعطي الرغبة. هذا لا يعطي الرغبة. كيف يمكننا أن نقول Voilà, tout simplement on dit ça donne pas envie. هذا لا يعطي الرغبة. Ça donne pas envie. Ça donne pas envie. Ça donne pas envie. هذا لا يعطي الرغبة. La phrase suivante. لن أتعب نفسي من أجل هذا. لن أتعب نفسي من أجل هذا. نعم كيف يمكننا أن نقول هذا التعبير باللغة الفرنسية؟ حاولوا إيجاد المعنى باللغة الفرنسية. نعم نقول Je vais pas me casser la tête pour faire ça. Je vais pas me casser la tête pour faire ça. نعم نقول Je vais pas me casser la tête pour faire ça. لن أتعب نفسي من أجل فعل هذا. Je vais pas me casser la tête pour faire ça. نعم تعبير آخر لا يهمني ما يقوله الآخرون. لا يهمني ما يقول بمعنى لا أهتم. لا يهمني ما يقوله الآخرون. كيف يمكننا أن نقول باللغة الفرنسية Je m'en fous ce que disent les autres. Je m'en fous ce que disent les autres. Je m'en fous ce que disent les autres. لا يهمني ما يقوله الآخرون. Je m'en fous ce que disent les autres. Je m'en fous ce que disent les autres. Voilà, نمر إلى الجملة الموالية. لا أريد أي شيء، أريد فقط الهدوء والسلام. نعم كيف يمكننا أن نعبر عن هذا باللغة الفرنسية؟ لا أريد أي شيء، أريد فقط الهدوء والسلام. نعم نقول je veux rien، je veux juste la tranquillité. أريد فقط الهدوء. je veux rien، je veux juste la tranquillité. je veux rien، je veux juste la tranquillité. لا أريد أي شيء، أريد فقط الهدوء. je veux rien، je veux juste la tranquillité. نعم la phrase suivante. في ماذا تعمل؟ في ماذا تعمل؟ أو بمعنى آخر في أي مجال تعمل؟ في ماذا تعمل؟ كيف يمكننا وهو عبارة عن سؤال، كيف يمكننا أن نسأل شخص ما هذا السؤال باللغة الفرنسية؟ نعم نقول
Tu fais quoi comme travail? Tu fais quoi comme travail؟ نعم، عندما تريد أن تعرف في ماذا يشتغل شخص ما، فأنت تطرح عليه السؤال بهذه الصيغة en français. Tu fais quoi comme travail? Tu fais quoi comme travail؟ في ماذا تعمل؟ Tu fais quoi comme travail؟ نعم. la phrase suivante. مهما يحدث. كيف يمكننا أن نقول هذا التعبير باللغة الفرنسية؟ مهما يحدث. نعم، نقول quoi qu'il arrive. Quoi qu'il arrive. مهما يحدث. Quoi qu'il arrive. Par exemple, on peut dire quoi qu'il arrive, je t'abandonnerai pas. Je t'abandonnerai pas. Quoi qu'il arrive, je t'abandonnerai pas. مهما يحدث لن أتخلى عنك. Quoi qu'il arrive. مهما يحدث. Quoi qu'il arrive. مهما يحدث. نعم أصدقائي، بهذه العبارة نكون قد وصلنا إلى نهاية هذا الفيديو. أتمنى أن يكون الفيديو قد نال إعجابكم وقد استفدتم من هذه الجمل والتعابير. أترككم الآن لمراجعة الفيديو، ولا تنسوا دعم القناة بالاشتراك والضغط على زر اللايك.